درستکردنا لاپ ریپورته بر کابکارینانا کامپیوتری اوه تمپلت ما بو هاکیت دا هکر و کامپیوتر هبیتن دبخوی تمپلتی دانلود کن عنوان لاپ ریپورتا خود چکن و بمونه determination of glucose ناو خو یه ثلاثی دل ویره چکن supervised باید ناو supervisor خود ویره چکن و سال و حیف اکتبر 2020 الفيري جي اول ديما هيك دا تشيكا بشي تو خلاص كي كارك بس كيش صفحة دي صفحة وي تشيكا and then introduction to the test اخو شرحك بسيط دي الفيري ده طبعا انت محتاج ريفرنس اكي مصدر اكي اگر اول دي جوجل ليفاكي بلاد كلوكوس معنى بيسا ومع اف سايتا هاتن تو ده بخو بعد سایت که یه چا بیتن یه معترف بیتن یعنی نه سایت کهش قصد بیتن آن پشتی سایت بود اول بیتن تو ده صح که کابوده چه نویسانه مهمه ام بس بو مثال دل وره چکن نویسانه ده بخو بی گوهر ناتوی ده بخو لیکه اول کوپی الوره ده پیست که اوه ایه يبقى نفسي نویسانه هست بس اینترو اکد درست نم ده بخود درست که و دوتشه گوهوری نالب که تقدیم و تأخیر و بخو لغته بگوهوری اوت میتل دیفته بشی تا بخو نویسان اینا تو ده بخو خینی نویسان ها گرنگ بس ده بهینی شرحک و بسیط وره اینتر دبیجی بخود تعدیل آلیکه و ده گوهوری ناتوه دلیکه لچه رفرنس که کما رفرنس کرده هک ناف نویسانه دا و رفرنس دریشمه هی نکه اوه با مقطع یه introduction اوه بری دوتا اخیره دی قوسه که وکه دی چی صح که الویره هکر تا ناف هبیتن او سال نکه الویره مع ناف نینه بس مع صلاحی 2019 و اوه جی عنوان بابتیه والبني بني ديش هذا كوبي رايت كيريا اول بني سايتي اول فيره جلوبال دايابيتس كوميونيتي اول كوبي رايت حتى صالات شنده اگر تا ناف هبو و سال هبو دي ناف سالا بي بس اگر تا ایک شوانه بیتن دي ايه فيره اول جلوبال دايابيتس كوميونيتي دیگه جی دی سی نو کمان آف نینه بس مساله های 2019 که مسال جی نباد دا ساله که اینه 2020 الویر امده چی لکن که اینه جی دی سی 2019 چونکه اوه بابت یه نویسه 2019 بس ناوه آیتری ننویسه او جی دی سی فاریزه 2019 اگر ناف هوا دا ناوی دیماهی گل وره چکن ناو فامیلی نمیویه و ساله رفرنس دیماهی که دب خوچه های رفرنس دیماهی که کن اول وره دیسا اگر ناف هوا دا ناوی دیماهی که چکن و فاریزه و ناو دویه دی دا کنه حرفت اولی و دوت بس وره دیسا مینه هم ده چه لکن هم ده هر وی اینین اوله چکن جی دی سی و دب دریجاهی چکن اوله کنه جی دی سی داوه رابطه تبقیتم زاین داوه اختصاری چیه Global Diabetes Community فاریزه قوسا ساله وگه اوه اگر ناو بادا بس ناویوی دیماهی که چه گی و فاریزه
و نوت يدي هكر ايك بادو بادا بس حرفت اولي كاتشكي و دوت فارزة و قوسا صالي داوكي الفيري صال معكو 2019 2019 دوت ده عنواني شكي عنوانه أبو بعد تاجي إيناي أبا عنواني blood sugar level ranges فيريجي دي بس كي هرب في آية دواكي بهتن الديفرا دي جهة نشرة كيا هر ني كوبي رايت هاي أبا دي ديجيتال أبا دا بيتس ديجيتال ميديا التدي أبا جهة نشرة دوت retrieved مادام السايتي إنا عندي السايتي شنو بس retrieved و دو نقطة دي تشيكين دي سايت خو كوبي كين paste أبا ميكا رفرنسي ما خلاص الفيريجي كنت نوف تكست تيجي دا بجي هكر دو تيست بن دو دي طبعا دي سر هر دو تيست آخفي أبا introduction خلاص methods procedure كنت دو وقته تو چات مختبره و حتی تو جده کریده چکریه ده نویسی اوش همی آگرنگ تره پتر درجه یال سروی methods دلیب انگلیزی ها خو نویسی کاتت مختبره و چکریه جبلی ریزالت بس کاتت چکریه حتی بودا ریزالت در کفتی تو ریزالت دیل ویره نو نویسی ریزالت ان ویره در نویسی انو که methods بس بو لغتی هندرش مباهد نویسانیت مهم بو لغتی فایده جب کن مادام ویا انجام دای وقت لغت ما چه بیتن past simple بیتن و past simple passive past simple هکت بشکل که عم تو بحثی چطه که بوری بکی و passive هکت تو بیجی هاته افتشته هاته زیده کرن افتشته هاته انجام دان هکر او بوده که passive نو که past simple بس subject verb past نو که فکر بیجن اون تیزایمانی که we went او subject او verb past passive چاویا هکم بجین هاته اوانو که هکم چی نوه هکم بهی نوه دو ترباط was turned on هاته هل کرن ساکن اوه دی بده چه هم بیه پاس ده اینین بیه پاس واز ویرن جا بو تاکی وازا بو جمعیشی ویره هکر سابجکت ما تاک بیتن وازا هکر یه جمعشی بیتن ویره او پشتینگی ورب کما چه ورب هده که اینه پی پی ورب سه که اوه دا بیتا پاسف که اینه بیشین و ترباط هاته هل کرن چی بیشین was turned on که اوه بیه پاستا اوه جی پی پیه water was added که اوه آف هاته زیده کرن was added temperature was set بلا گرمه هاته تحدید کرن که اوه جی پی پیه مانه set پاست و پی پیه توی هر سیده نکمل ویره چه نویسه منا نویسه on Tuesday morning we went to clinical chemistry lab to do the انجام دین determination of serum glucose test Kiva at Amelia Clinical Institute Medical Laboratory Department أول جملة دي firstly we prepared سكذا pasta ما آماده کردم we prepared the main tools and instruments required for the test which consisted of the following كويت بكاتبون جوان أجهزة و طولا هم ياد نویسی که چه طولو instrument هبون بره خلاده نویسی الديفرا من چه گوتیا خطوة ايكي ما جهاز تقول انا شولي ابا نكالفير ما تشكيلين then water bath was turned on هاتا هل كرن water was added off هاتا زيدا كرن و براغرماتي هاتا تحديد كرن بسي و حفته temperature was set to 37 degree after that ساكي ابا بو مانا نكالفير ما دست بكي ما first leap كار اينا و هكال ديفرا and then و after that و يعني ابا و اتوارجتين
ما بين جملة هكا خطوة بو خطوة تشي فوب كار بيني كابدين بشتينجي ماتش كر after that باشي ماتش كر after that spektrofotomi دواستينات on spektrofotomi ترى هل كران absorbance was selected ما يعني absorbance هاتا جيجرتن و the wavelength was set wavelength هاتا تحديد كلمة بوتشي بو 500 نانومتر دي في بروسيجر ما the biolab kit for determination of glucose transferred from fridge to place of work أفا شكلك عام وكلي كأفا ما كيت خوش سلاجي إناي بوتشي كاري جبرتشه to take enough amount of reagents and standard دا ور بگیرین تراخو ش reagenti و کارچند reagent که دونه سنه دیگر استانداردی و دیفرا دی بیجی که بچه تا چند جوار گرد که تا چند جوار گرد تکرد کی بدا و تکرد و ترباسی دا اوا دی نویسی پشتی او خلاص بوی and then transfer it to fridge again مجرد که دی که خود گرد سلا جدافه دانه خراب بیتن دیفرا سیرام نخوشی هاتا آماده کرن enough amount of the serum was added to the tube بس ترامه ما چرا کر ما ترا خود سیرام کرد تیوبه کی دا و دی تمام که ایجا ما کرد و ترباثی دا حتی تستش سرد کنو و جا خطوه دی وراچی اوه میثودز چش همی ها گرنگ تره ده همی خطوه بیشی که وچه کرن نافچه دا که یعنی حتی دیمایی کن The هنا results on this occasion the بيجي كا result تا چند درکفت the result of the test was and when compared to normal range دمیت تا مقارنه کن دیگل range normal it is کجا normal یا abnormal و دیگه تمام که اگر زیاده تر با دا پیدا بیتن اگر normal range درکفت با دا بیته اگر چه ایش اگر یک کم تر با دا یعنی سبب چه بیتن تا چه ایش بتن اواتش دا خراده بحث که هر دیساب کردین یعنی که بس میثودز دی بشک درش بیت هیدی خرد کردن conclusion بس 3-4 رزکا دی بیجی مثلا اف تست مکر بما اف نتیجه در کفت اف نتیجه نورمالا آنی اب نورمالا بعضی یعنی 3-4 رزکا بس دی بیجی رفرنس جی اوجی ما خلاص کرد و ملاحظه که اگر دو تست بند دی بو دو تستا چکی مثلا شرح جی بو دو تستا میثودت هر دو تستا دی چکی و ریزالت و دیسکیجنت هر دو تستا دی چکی کنکلوژن جی بو هر دو تستا دی چکی اوه لابتوب نبیدن مگوتی دی بخوچه ها چکد نوتاکی وگتن موبایل خدا دی نویستن دی نوابت خونه ویسیدن مثلا اوه clinical chemistry 1 lab report by دی نوابت خوی ثلاثی نویسیدن و اما رأسان دی بخو introduction چکد نفسی خواهد مگوتین methods دی چکدن و result و discussion دیش کد conclusion و reference و دی نویسان خره کپی کد پشتی خلاص کرد دی نویسان خره کپی کد و دی چیت مدل خواه که و او بابت دوا لاب ریپورت دا هایده وکی و دی لاب ریپورت ها خوشی او تو تسلیم که دی وکی آد سابمیشن و بشید آد سابمیشن دی دو خیار هن خیارک تکست بوکس اگه فایل بوای اوید فایل هن تکست بوکس بوده اوید تنویسان های تنویسان خوب پیست که تکست بوکس دا و دی سابمیت که